سلام انتعنا نعاهم يخون خبركم سماعتنا بهرميني ميديا نلوم السوني عسران شوعة مقابيت تدالو حزر زيناتات هاقرات نورديكنا فلما عندنا طبطاتو نتفت كليمان منقست شودن كسيسم كلتاشان عسران كلتان زواتوا شحات باسبورتن ملالي ورقاقتن بواناتاتو ما يتوسدون تبايلو قماقمتو نزيا بسنك زقات امام حال جلابو بوحدو عسران شعاتن سدتنياتات مويتم كأننا طبطا زينا صعمت أن يحكم كبرى سماعتنا زرزراتنا عدميهم تحت عسران شدشتن زخونو لعلي سلستميت نتفت كلمان تلاي تهبب تقريتا تنباري منقستي كلما ولوطن مقلاس وخل سقمتي آي وسدن بمبال كسيسم ود بورورا نزي كسن خلت عامتات كدالو دحر مصنح أبز حلف آيت ناب بيت فردي آتي والله أبز صومون أب ستوكولم زركب بيت فردي وردا زو قداي نخسي كغرب زخل أخول مخنياتات هلو بمبال كاتليا مبراتي كم زهابو ريديش ودنجليز الله حدا عبيغم نجر زلو ونجر نسرح كم زلونا من رقاقة بمركبنا دسيلونا له منقست شودن نخصل زلونا مخنيات كخطلو زيسان حي بوليسي كليما نتبدهو زي متن بمخانيو زي بوليسي زي حالة في النتاو ترايزي كونا أزيو حدا جنيان زي حقاوني كتبل عسران سلستان زعرميان ملافنتي آفنيان أورورا إيدا إيدلينغ قليس الله منقست شودن ناي منبار مسل حويسو كال سبعو مسلاتنا كوحس حقاو حلافنتا له تخونا قنا زي خطولو زلو بوليسي أكابي نزي مسلاتنا زقهسيو بس دما ناي قزار رسوم حقي بمتحاسو مينا نخصوم زلونا ديمقراسن قزات حقنا بزلو سرعات حقي زتحاسي ما نميخون بزي قدس كخصاش قبويو ودبنا دما نزيو زقبر زلو كتبل وسيخا قليزا تمساسلتي عوتات كستات أبلع لمنقستات نيزرلاندز ايرلاند جرمنن كالوتن قريبا مهلاهم ريديش ودن سبسيبا نبوزحات هاقرايون كستات زيصنعنا بستوكولم يونيفرسيتي ممهر كبابيا وحقن يوناس إبسون زوم كسستي شودن كعوتو ديوم ويسكالي ريتون مهاب قنا مخانيز قلت ملس منقستي شودن مسمعنا دحريو خاات خسي ناب كوميشن سباو مسلات أوروبا مساتو وصيتو كنفلت نخالينا قبل إبسون وسيوق حابيرو كلتشان عسران كلتن زوصو استات عسران شوعاتن شح باسبورتاتن شدشت شح ملالي ورقاقتن بواناتاتهم سلازيت وسدو كسر رزو خمز خلو تقليتهم زو قصري ازيو العليو زبلا افنيا بوليس ستيفان ماركو بولو عملكتي باسبورتهم زغلطفك وسدو اتحساسيبو عامي حقتات لبدا مستلعلو بزو حسابات باسبورتهم كحدثو كم زملكتو زفلت كوينو بوليس بسنكي ازيو بزو قصري عملكتي ابصوت منبارم ريديش ودن قليزا عملكتي سلامنتاي باسبورتهم كم زي وسدو كم زي فلت انتخونا كنا باسبورتنا محداز نبرا ناي تثبيت جيزي نوح زبالة منبارو مخنيات زي كستات كخون كم زخل ماركو بولي قمت سبات نتي زنبرا نويح سالف بمراي كالي جيزي كما تصوز وصوني زمسل انتخونا كنا كساب حجي اي تملسون كبل اتحساسي بالله تمرا مرتشودن كابز عسو حبستي على بيردالو مهلاهم تقليتهم 4 عامتات يقبر يونيفرسيتي بورو نازي بروجكت بمدلاو تشلامي كوين منبارو زفلتيو زي بروجكت ابز حجوان ازيو حيلو بلاستراتن فلتراتن اب مدلاو كم زركب ريديش ودن قليزا نازي بروجكت مرح زلا بيونيفرسيتي بوراس كفلي اندسترياوي بايوتكنولوجي تحاقازيت بروفيسور اكرم زماني بزو بروجكت ابيلنا فلي زبولو فريات كنعود كيلنا لنا حدا خابزياتهم كم ليزر مالت قربت زعينتو ماتيريال كاب سببا مسنعنايو زي صنعات اللي ما يزتصورن لسلوسن ابلع لمخانو لبيسكايو اباكالاتكا كم بهرياوي قربتيو زسمعكا كتبل مس ريديش ودن ابز قبرتو صنحو تابريا هلو السرارحا چرقي مس اكابياوي عقبا زي سامع بمخانو نزملساك هلو مقبر علاما ز بروجكت مخانو زمان حبيرا زي كازي اتي زدالو معلمة بزحات فريات تفتينو خمزة حلفن من البات مصاي اب منكاي رخصن قلطف حويت قسلن كوعل كمزخل زماني وسيقا ملكتا زي اب كلتشان 19 شلمات ساينس وسد بروجكت زيادة مرمر بمقبار سرحاتو نخسفح مولا يصب مهلاو ريديش ودن زماني بمتقاس تبسيبالا اب زحلف حدت عامتات اتليتات شودن بحقي كل مدهانيتات كوسدو مصنحهم تقليصو زوم أثليتات نابتن زتخلكل مدهانيت ببزح زركبلن هاجرات مسكديوم إذا جزع وسيدهم كتبل ريديش ودن قليز الله
ፌደሬሽን አትሌቲክስ ሽወደን ኣብዘን ከምዚ ዝተባሃለ ስጋት ዘለዎን ሃገራት ናይ ልምምድ ካምፕ ከም ዘይተኸለ ዝፍለጥ እኳ እንተኾነ ከዋኽብቲ ኣትሌታት ሽወደን ከይተረፉ ነዘን ሃገራት ንልምምድ ብምምራፅ ናብኣተን ክኸዱ ምጽንሖም እቲ ዜና ወሲኹ መልኪቱ ኣብ 2019 ኣብ ውድድር ሃገር ኣቋራጭ ጉያ ግሎባ ፊሻ ወርቂ መዳልያ ተዓዊቱ እኳ እንተነበረ እዚ ዘይሕጋዊ መድሃኒት ኣብ ኢትዮጵያ ኣብ ዝርከብ መለማመዲኡ ከም ዝወሰደ ምስ ተፈልጠ መዳልዩ ከም ተሓድገዝ ዝዝከር እዩ። ብተመሳሳሊ ኣትሌት ዱስፔ ማና ኩሱንጉ ኣብ ኬንያ ተመሳሳሊ መድሃኒት ምውሳዳ ከም እተረጋገፀ ሬድዮ ሽወደን ጸብፂባ። እቲ ኣትሌት ኣናፍልጦ ዓብዪ ጌጋ ምፍጻማ እንተኾነ ግና ኣብዚ ሕጂ እዋን ነቲ ሕጊ ክልከላ ብግቡእ ከም እትኽተሎ ንሬድዮ ሽወደን ገሊጻ። በዘን ወዲ ከምዝን እቲ ፌደሬሽን ንካምፕ ልምምዳት ኣመልኪቱ መምርሒታቱ ከትርር ኣብ መጽናዕቲ ምህላው መልኪቱሎ። ኣብ ከም ኬንያ ዝኣመሰለ ሃገራት ኩልኩል መድሃኒት ብቐሊሉ ከም ዝርከብ ኣትሌታት ሽወደን እዚ ክወስዱ ድፌት ይግበረሎም ምንባሩን ካልኦት ኣትሌታት ብስሪንጋን ካልእን ኣገባብ ነዚ መድሃኒት ክወስዱ ምርኣዮምን ሓቢሮም ኣለዉ። ሃንጋሪ ንኣባልነት ሽወደን ናብ ኔቶ ከም ዘይተደናጉ ቃል ምእተዋ ቀዳማይ ሚኒስተር ሽወደን ኦልፍ ክሪስተርሰን ገሊጹ። ንሱ ነዚ ዝበለ ምስ መራሒ ሃንጋሪ ቪክቶር ኦርባን ኣብ ኣኼባ ኣውሮጳዊ ሕብረት ኣብ ብራስለስ ድሕሪ ምርኻቡ እዩ። እንተኾነ ግና ሃንጋሪ ንሕቶ ኣባልነት ሽወደን ናብ ኔቶ ቅድሚ ናይ ፊንላንድ ስለምንታይ ተጽድቆ ምህላዋ ንክሪስተርሰን ዝተዋሃቦ ምኽንያት የለን። እንተኾነ ግና ሃገራት ጉዳይን ብዝመሰለን ከጽደቓ መሰለን ምዃኑ ክሪስተርሰን ኣስሚሩሎ። ባይቶ ሃንጋሪ ሎሚ ሶኒ ናይ ፊንላንድ ሕቶ ኸጽድቕ ናይ ሽወደን ግና ክጸንሕ ምዃኑ ኣፍሊጡሎ። ቅድሚ 6 ሳምንታት መርማሪ ጋዜጠኛ ሴይመር ሃርሽ ኣብ ወርሓ መስከረም ብዛዕባ ተኸስተ ምፍንጃር መትረብ ጋዝ ኖርድ ስትሪም 2 ዘውፅኦ ጸብጻብ ኣብ ኣህጉር ኣውሮጳ ተቐባልነት ምርካቡ ተገሊጹ። እዚ $11 ቢልዮን ዝወድእ መትረብ ጋዝ ካብ ሩስያ ናብ ጀርመን ዝነበረ ሰደድ ጋዝ ብዕጽፊ ከዕብዩ ዝብል ትጽቢት ተገይሩሉ ነይሩ እዩ። ጸብጻብ ሃርሽ ኣብ ጀርመንን ምዕራብ ኣውሮጳን ብዙሕ ኣቓልቦ እኳ እንተረኸበ ብኣሜሪካ ግና ከም እተነጽገ ጸብጻባት የመልክቱ። ቻንስለር ጀርመን ኦላፍ ሾልዝን ንዋሽንግተን ድሕሪ ምብጽሑ ወኪላት ድሕነት ኣሜሪካን ጀርመንን ጸብጻብ ሃርሽ ንምሽፋን ኣብ ጋዜጣ ኒውዮርክ ታይምስ ከምኡውን ሰሙናዊ ጋዜጣ ዴይዘይት ሓደ ትረኻ ምምሃዞም ሄልሲንክ ታይምስ ጸብጺባላ። ምምሕዳር ባይደን ካብዚ ኣከራኸረ ኣርእስቲ ምህዳም ካብ ሆት ኤር ባሉናት ክሳብ ዩፎን ጠንቂ ቫይረስ ኮሮናን ዝበሉ ኣርእስታት ከም ዘለዓለ እታ መርበብ ሓበሬታ ወሲኻ ገሊጻ። ባይደን ኣብቲ ዝርርብ ዩክራይናውያን ብግሎም ኣማዒት ኪሎ ዝምዘን ነታውጊ ተጠቒሞም ነቲ መትረብ ዓንዮሞ ክኾኑ ከም ዝኽእሉ ጠቒሱሎ። ባይደን ኣብቲ ጉዳይ ዕሙቕ ዝበለ ምርመራ ክግበር ዘይደልየሉ ምኽንያት ዓናዊ እዚ መትረብ ባዕሉ ስለ ዝኾነ እዩ ክብል ሃርሽ ኣቃሊዑ። ምምሕዳር ባይደን ነቲ ምፍንጃር ኣመልኪቱ ሓላፍነት ካብ ምውሳድ ተቖጢቡ ምህላው ብሓደ ወገን፣ ሽወደንን ዴንማርክን ከዓ ኣብቲ ጉዳይ ናፃ ምርመራ ክካየድ ድሌት ስለ ዘርኣያ በቲ ሓደ ወገን እቲ ኣከራኸሪ ጉዳይ ክሳብ ሕጂ መዓልቦ ይረኸብን። ምስ ሃርሜኒ ሚድያ ኢኹም ዘለኹም ክቡራት ሰማዕትና መወዳእታ ኣብ ገማግም ቱኒዝያ ብሰንኪ ዘጋጠመ ምጥሓል ጀላቡ ብውሕዱ 29 ስደተኛታት ከም ዝሞቱ ሰብ መዚ ሃገር ገሊፆም። እዞም ካብ ትሕተ ሰሃራ ኣፍሪቃ ዝመፁ ስደተኛታት ማእከላይ ባሕሪ ብምጥሓስ ናብ ኢጣልያ ክኣትዉ ኣንቂዶም ምንባሮም እቶም ሰብ መዚ ወሲኾም ገሊፆም ኣለዉ። ኣብ ዝሓለፈ 4 መዓልትታት እውን ካልኦት 5 ጀላቡ ጥሒለን ስደተኛታት ምሟቶም ዝፍለጥ እዩ። ዝናኾነ ኣብ ደሴት ላምፔዱሳ ዝርከቡ ሰብ መዚ ኢጣልያ ኣብ ሓደ መዓልቲ ጥራይ ክሳብ 2500 ስደተኛታት ብምቕባሎም ዓቕሎም ጸቢቦም ምህላዎም ገሊፆም ኣለዉ። ሕሉፍ የማናዊ ቀዳማይ ሚኒስተር ኢጣልያ ጆርጆ ሜሎኒ ኣውሮጳ ገዚፍ ማዕበል ስደተኛታት ይወርዉ ኣለዉ ክብል ምጥንቃቑ ዝፍለጥ እዩ። ካብ ቀረባ ዓመታታት ሒዙ ቱኒዝያ መናሃርያ ናይቶም ናብ ኣውሮጳ ክኣትዉ ዝደልዩ ስደተኛታት ኮይና ኣላ። ኣብዚ ዓመት ጥራይ ካብ ገማግምቲ ሃገር እናተበገሱ ኣስታት 12,000 ስደተኛታት ናብ ገማግም ኢጣልያ ምእታዎም ዩኤን ይሕብር። እዚ ምስ ናይ ዓሚ ዝነበረ ቁፅሪ ማለት 1300 እንክወዳደር ኣዝዩ ገዚፍ ወስኺ እዩ። ሓለዋ ገማግም ቱኒዝያ ኣብ ዝሓለፈ 4 መዓልትታት ጥራይ 80 ዝኾና መራኽብ ናብ ኣውሮጳ ከይሰግራ ምዕጋቶም 300 ዝኾኑ ስደተኛታት ከዓ ሓይሮም ምህላዎም ንሮይተርስ ብምጥቃስ ቢቢሲ ገሊጻ ኣላ። ፕሬዚደንት ቱኒዝያ ኣብ ዝሓለፈ ወርሒ ኣብ ዝሃቦ መደረ ካብ ሃገራት ትሕተ ሰሃራ ዝመፁ ስደተኛታት ኣብ ሃገሩ ገበን ከስፋሕፍሕ ይገብሩ ብምህላዎም ብምጥቃስ ከም ዴሞግራፊያዊ ስጋት ከም ዝጥምቶም ገሊጹ ምንባሩ ዝፍለጥ እዩ።
ዝሬቶ ቃዲ ስዒድ ኣብ ግዚኡ ብኣፍሪቃዊ ሕብረትን ውድባት ሰብኣዊ መሰላትን ከም ዓሌታውን ጽልእ ዝመልኦን ተባሂሉ ተኾኒኑ ምንባሩ ዝዝከር እዩ። ባር ክቡራት ሰማዕትና ብሃርሜኒ ሚድያ ንሎም ሶኒ 27 መጋቢት ዝተዳለዉ ሓፀርቲ ዜናታት ሃገራት ኖርዲክ እዞም ክሳብ ሕጂ ክትከታተልዎም ፀናሕኩም እዮም። ምሳና ብምጽናሕኩም ኣዝና ነመስግን። ሰላም